अलैकुम नाजरीन, ब्रेकिंग न्यूज़ के साथ मैं हूं अमान खोसा। एक ब्रेकिंग न्यूज़ आपके साथ शेयर कर रहे हैं। वग्गन से वहां आबादगारों ने एहतजाज किया है कि हमारे फसल को, चावल के फसल को बहुत नुकसान हुआ है। उन्होंने इल्ज़ाम लगाया है कि मुख्तलिफ़ डीलर्स जो हैं नकली कंपनी की दवाई हमें देकर हमारे को एक आसरे में रहा कर उन्होंने बहुत धोखा किया है और दवाई जो है नकली होने के बायस हमारे चावल के फसल को बहुत नुकसान हुआ है। उन्होंने गवर्नमेंट ऑफ सिंध से एक अपील की है और मुतालबा किया है कि एक कमेटी तश्कील दी जाए जिसमें साफ़ और शफाफ जो है इंक्वायरी करवा के हमारे फसल का जितना भी नुकसान हुआ है उसका अजाला किया जाए और हमें मुआवजा दिया जाए। हम आपको लेके चलते हैं वग्गन, वहाँ एहतजाज चल रहा है और एहतजाज के फोटेज आपके साथ हम शेयर कर रहे हैं। ۽ ان سان گڏ اسان جي ٻيا سياسي سماجي تنظيمون شهيد ڀٽو هئي، پاڪ سرزمين پي ايس پي هئي، ان کان علاوه جسقم جمعيت علماء اسلام جا جيڪا سو ڪارڪن دوست گڏ هيا. اسان جو هي جيڪو ساليانو فصل. ٻج جي کوٽ معنيٰ ڪهڙي نه ڪهڙي ازالي سان اسان سنڌي قوم کي ۽ مزدور هاري قوم کي پوئتي ڌڪيو ٿو وڃي صرف ان جي ڪري ته. يا جهڪندا. اسان مطالبو ٿا ڪيون ته جيڪو نقصان هاري جو ٿيو آهي اها گورنمينٽ جي ذميواري آهي ته توهان کي ڀري ڏي. ڇا توهان کي قبول آ؟ هٿ مٿي ڪيو. ۽ ان کان پوء ٻيو مطالبو آ ته جيڪي ادارا موجود. سڄي دنيا جو پيٽ گذر پيو ٿئي، سڄي پاڪستان 20% حڪمران به ان هاري ۽ مزدور جو پورهيو پيا کائن پر انهن بي رحمن کي اڄ به رحم نه ٿو اچي ان مزدور ۽ هاري تي 12 مهينن جو ان جو پورهيو آ 12 مهينن جو فصل. وڏيرن جون غلطيون گهڻيون آهن. وڏيرا ٻئي هنڌ ڏسو توهان ته وڏيرا پنهنجي گهرئون ترئون پئسا ڏيندا آهن هارين کي ته توهان وڃي ڀاڻ به وجهو ٻج به وجهو ۽ رونبن.